سلام كبرات تخطتلتي نحجاب استدال وزيناتات بينيام جرماي مليون يورو دموز كوهاب مخانو مقلاصو منقست فدرال منقست تقراين يكاسسوم اللوم نتبق عندنا إثيوبيا زملكتكم اون ايرترا تدقيسات اللي تركب رقيق حقي اس 3290 شعتن بسنة امريكا مصداقو هجرات اوروبا روسياويان دبلوماسيات يسوقوا مهلاونن كال انزه دهسس كخونيو ابزا channel دمان وتر تخاطتلتنا مخان سبسكرايب كتقبرون تانا يدول ملكت كتطوقون بخبر يعدمكم أبزح لفك 4 معلتات بستخاده خنت فيفل خمت باهي اللي زتصوع قدم بشكلتها هاجر بيلجوم يرترو تقدماي بينيام جرماي دحر زرأي بلوص زنبره بقعت قداماي زوص خوينو حجدما كلبو انتر ماتش وانت جوفارت دموز كب كتب له تدل مهلاوا حنتي سايكل نيوس تبهال معكن حبيرا تا معكن صحيفاته خمس زلقه ابزوان بينيام جرماي اب عمد 300 يورو زوهب وعل كم زلوا دحر زعوت قنا كلبو نز دموز ب3 عزف ازايده اب عمد 1 مليون يورو هو تدل مهلا قليصا بينيام جرماي ابزوان مزابل جماوت كلب كساب كل التشحن عيسان 4 زصنح وعل زلو خوينو ابتا كانت حقوس زلو بمخانو كاب كل التشحن عيسان 4 ندحرون مستا كلب كقصل بهاجه كم زلو يدحر صوتا ابز قبرق قال محت التزاري بزنبره زحج بزعبه دموز بينيام حبريتا زرقي حزلا معكن كا بينيام جرماي كاب عرفت مستملسه حدش وعلك وهابو كم زخنه ابتا حدش وعلك مس مقشش حويسكا عمتا كساب 1 مليون يورو دموز كوهابو مخانه يا قليصا بينيام كاب إيرترا مستملسه وكيل الزخونة أليكس كاريرا مسلسل أنا تاكلب زخونة بورلار تتراخيبو بزعبا مفرام بينيام جرماي نحدش وعلا ملكيتو كزار رب كم زخونة بينيام جرماي كاب مستملسه أبتي أب جرمن زقبر إشبورن فرانكفرت زبال ودرك ساتف كومدما أب جيرو دي إيطاليا بمستاف قدامينا جراند تور ودرك كايد كم زخونة تحبير لا كوميتي قدات وصاي سنة أمريكا أبي إثيوبيا سلام ديمقراطية مدقف زعلم الرقيق حق تقبله تمال الدحر مصداقو لومي نبها جرو بايتو أمريكا أمر حوا إزي اس 3290 شعتنا تفعل صوع رقيق حقي قبل علي إثيوبيان إيرتران كالوت أبكينات إثيوبيا تساتفت زخون أكلاتن ترير معقب من بارز التدالويو أب سنة أمريكا كوميتي قدات وصاي تمال سولس عسران شعتن مقابيت كل التشحن عسران كلتن نترقيق حق عملكيتو زات استخايد خوينو نمول السنة تحلفو من بارد ما زكريو نزيرك يحجز اتاتوه سيناتور نيو جيرسي زخونه روبرت مينديزيو اس 3290 شعتن دقيق حقي نفس سنت قريبيو ناب كوميتي قدايات وصاي امرحو زتا مستخايدلو ناب تقصاله مسر حليف زركب ازرق حقي نمول سنت قريبو كال اي زوريا زتا خكايدلو تثبيت زغبر كوينو اتي سنت ازديقو ناب توكلت حزب سديد ولا مود اتدما بريزيدنت تهاجر كتام تغيرلو حق خوينو كصدقيو بتماسسالي ايثيوبيان ايرتران زملكت كال رقي حقي بيت مغر أمريكا مأتاوي زكريو اتي HR 6600 زبار رقيق حقي أبي إثيوبيان إيرتران مستاب تقراي استوى قونص تأساسيرو تحتى تنت كسف انتباهيلو زت تأمنوا ليو منقس إثيوبيا نزوم رقاق تحقتات آتري رزق أوامم كوينو ببريزيدنت أمريكا جو بايدن تفريمم حق خوينا من دحر صديقم أب عودة الدحنات فاينانسن وفرن إميغريشنن كالوت قداياتن أب لعلي إثيوبيان إيرتران معقب كقبريو رقيق حقي HR 6600 قدم حجي أب توكلت حزب أمريكا قريبو زنبره خوينو ناب قدايات وصاي فتحي فاينانسن أقولكلوت مكلخال حيلتاتن أمرحي زلا منقستي فدرال إثيوبيان منقست تقراين سبقو مقراص تصابوتات مقبارهم سعيبو دحر معالتات ناب تقراي سبقو حجز بميريت كبصح زي كاللو مخنياتا ملكيتهم نحد حدم يكاسوس لو بزي مسرت منقست إثيوبيا سبقو حجز ناب تقراي نخاتو بمحساب قونص اكو دو انتبلكو بوغن مرحت تقراي ادلاي متحفار سلازي تقبر لي بميريت سبقو حجز كبصح اي كالكون إلا لا اقولكلوت كوميونيكيشن منقستي ابزوص مغلصي اب كل تقراي زلو زيغاتات بميريت سبقو حجز نمقبار صعركو انت تقبره حوحات كتحبابر فقادنيا بزي مخانو اتسباو حجز ناي مقراب نطفتات شجر قطيمو الله كبل يخسيسو ات مغلص كم زحبرو قرب ريت زمحللفلو مسمر بعلا بحالتات تግራይ ስለዝተዓጽወ ሰባው حجز ዝጻዕና 43 መካይን ውድብ መግብ ዓለም ናብ ትግራይ ከኣትዋ ኣይ ከኣላን ክብል ይኸሲሱ መሪሕነት መንግስቲ ትግራይ በአንጻሩ መንግስቲ ኢትዮጵያ በይናው ጎንጽ ደው ናይ መባል ስጉምቲ ከም ዝወሰደን ናብ ትግራይ ዘይተገደበ ሰባው حجز ከኣቱ ከም ዝኾነ ካብ ዝገለጸሉ መዓልታት ሒዙ ናብ ክልል ትግራይ ዝተላእከት ሰባው حجز ዝጻዕነት ዝኾነ
ተሽከርካሪት ከም ዘየላ ገሊጾም ኣለዉ ናብ ትግራይ ሰብኣዊ ሓገዝ ከኣቱ ተጻብኦ ደው ከም ዘበሉ ኣድላይ ምትሕባር ከም ዝገብሩን ካብ ዝሓለፈ 24 መጋቢት 2022 ዝገለጹ መራሕቲ ትግራይ ትማሊ ብወገን ዝምድናታት ወጻኢ ትግራይ ኣብ ዘውጽኦ መግለጺ ኣብ ዝሓለፉ 4 መዓልታት ናብ ትግራይ ዝኣተወ ሰብኣዊ ሓገዝ ከም ዘየላ ኣፍሊጦም መንግስቲ ትግራይ ብተወሳኺ መንግስቲ ኢትዮጵያ ናብ ትግራይ ሰብኣዊ ሓገዝ ይኣቱ ከም ዘሎ ዝገልጹ ናይ ሓሶት ሓበሬታታት ይነዝሕ ኣሎ ክብል ዝኸስስ ኮይኑ ሰብኣዊ ሓገዝ ከኣ ብዘይ ዝኾነ ምትዕንቓፍ ክባጽሕ ምግባር ካብ ፖለቲካዊ ጉዳያት ተነጺሉ ክረአየ ኣለዎ ኢሉ ብተወሳኺ መንግስቲ ትግራይ ናይ ቃላት ጸወታ ከብቅዕ ማሕበረሰብ ዓለም ክጠልብ ይግባእ ክብል እንከሎ ብመሰረት ዝተበጽሐ መረዳዳእ መንግስቲ ኢትዮጵያ ናብ ክልል ትግራይ ዘይተገደበ ረድኤት ከኣቱ ክፈቅድ እኹል ጸቕጢ ክግበር ጸዊዑ ኣሎ መንግስቲ ኢትዮጵያ ቀረብ ሰብኣዊ ሓገዝ ናብ ትግራይ ኣመልኪቱ ኣብ ዘውጽኦ መግለጺ ቀረብ ሰብኣዊ ሓገዝ ንምስላጥ ዝተፈላለዩ ስጉምታት ይወስድ ከም ዘሎ ኣብ ሰሙን ክልተ ግዜ ዝካየድ ዝነበረ በረራ ሰብኣዊ ሓገዝ ድማ መዓልታዊ ክካየድ ከም ዝፈቀደ ይዘፍለጥ ብተወሳኺ ሓገዝ በመሬት ብወገን ኣብ ዓላ ክቐርብ ከም ዝወሰነ ኣገልግሎት ኮሙኒኬሽን መንግስቲ ገሊጹ ነይሩ ኣብታ ብሰንኪ ቅድሚ ዓመትን ፈረቓን ዝተወልዐ ኩናት ዝተሃስየት ትግራይ ዝርከቡ ነበርቲ ንምሕጋዞም መዓልታዊ 100 ሰብኣዊ ሓገዝ ዝጸዓነ መካይን ከኣትዋ ከም ዘለወን ውድብ ሕብራት ሃገራት ዝገለጸ ኮይኑ ሰብኣዊ ሓገዝ ካብ ዝቋረጽ ግን ኣዋርሕ ኣቕፂሩ እዩ ዝርከብ በዚ ምኽንያት ካብ ኣብዚ እዋን ብዙሓት ሰባት ኣብ ትግራይ ንኸቢድ ጸገም ይቃልዑ ከም ዘለዉ ተሓቢሩ ኣሎ 4 ሃገራት ኤውሮጳ ብስለላ ዝጠርጠረኦም ልዕሊ 4 ዲፕሎማስያኛታት ሩስያ ሰጉጎን ተመለሰሉስ ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ ኣየርላንድ ቤልጅየም ሆላንድን ቼክ ሪፐብሊክን 43 ሰራሕተኛታት ኤምባሲ ሩስያን ቆንስልን ካብ ሃገረን ክወጹ ኣዚዘን ኣለዋ እዚ መቐጸልታ ኣብ ዝሓለፈ ሰሙን ፖላንድ ሓዊሱ ካልኦት ኣባላት ሕብረት ኤውሮጳ ዝወሰደኦ ስጉምቲ እዩ ሚኒስትር ወጻኢ ጉዳያት ቤልጅየም ሶፊ ዊሊያምስ እቲ ምስጓግ ምስ ድሕነት ሃገርና ዝተሓዝዩ ክትብል ንኣባላት ባይቶ ሃገራት ተዛሪባ ኣብ ብራስለስ ኣብ ዝርከብ ኤምባሲን ኣብ ተፈረፈን ኣብ ዝርከብ ቆንስል ሩስያን ዝሰርሑ 23 ኣባላት ኣብ ውሽጢ ክልተ ሰሙን ካብቲ ሃገር ክወጹ ከም ዝተነግሮም ሓቢራ ኣላ እቲ ስጉምቲ ምስ ጎረቤት ሃገር ሆላንድ ብምውዳድ ዝተወስደ ምዃኑ ክትገልጽ እንከላ ሰብ መዚ ስለያ ብሕቡእ ዝሰርሑ ዝበልዎም 17 ዲፕሎማስያኛታት ሩስያ ከዓ ካብ ሃገራ ከም እትሰጉጉን ሆላንድ ሓቢራ ኣላ ቀዳማይ ሚኒስተር ኣየርላንድ ሚካኤል ማርቲን ብወገኑ ንኣባላት ባይቶ ሃገሩ ኣብ ዝሃቦ ሓበሬታ ካብ ሰብ መዚ ስለያ ብመሰረት ዝተዋሃቦ ምኽሪ ድሕነት 4 ዲፕሎማስያኛታት ሩስያ ከም ዝሰጎጎ ተዛሪቡ እቲ ምንቅስቃሶም ምስ ዓለም ለኻዊ መዕቀነ ዲፕሎማስያዊ ባህሪ ዘይቃደ ስለ ዝኾነ ንኽወጹ መምርሒ ተዋሂብዎም ኣለውን ክብል ሓቢሩ ሰብ መዚ ቼክ ሪፐብሊክ ብተመሳሳሊ ምክትል ኣምባሳደር ሩስያ ኣብ ፕራግ ከምዚ ተሰጎገ ንኣጃንስ ፍራንስ ፕረስ ሓቢሮም ኣለዉ ሚኒስትሪ ወጻኢ ጉዳያት እቲ ሃገር ከዓ ምስ መሓዙትና ብምዃን ህላወ ስለያ ሩስያ ኣብ ሕብረት ኤውሮጳ ነግድሎ ኣለና ክብል ኣብ ትዊተር ጽሒፉ ኣሎ ብረቡዕ ፖላንድ ብስለላ ጠርጢሮም ዝበለቶም 45 ዲፕሎማስያኛታት ካብ ሃገራ ክወጹ ገይራያ መጀመርታ ዝወርሒ ቡልጋሪያ ሊትዌንያ ላትቪያን ኤስቶኒያን ንውሁድ ዲፕሎማስያዊ ኩነታቶም ኣብ ዝጸባእ ምንቅስቃስ ረኺብናዮም ዝበልኦም 20 ሰራሕተኛታት ኤምባሲ ሩስያ ከም ዘባረራ ይዝከር ሩስያ ንኸምዚኦም ዝኣመሰሉ ስጉምታት ማዕረ መልሲ ናይ ምሃብ ዝምባለ ዘለዋ ኮይኑ ሎሚ 10 ዲፕሎማስያኛታት ኤስቶኒያ ላትቪያን ሊትዌንያን ካብ ሃገራ ከም ዝወጹ ይሓቢራ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም